هن انڌير کي ڪهڙو عنوان ڏجي؟ صبح کان شام تائين هن ديس جو هر نئون سج خون ناحق جون خبرون کڻي ٿو اچي. واٽن ۽ چوواٽن تي هي آپگهاتي حملا، هي ماڻهوء جي ماڻهوء سان دشمني، هي لال لهوء سان ريٽا رستا ڪهڙي معنيٰ جي لاء رڱيا پيا وڃن؟ هن رتوڇاڻ جو جواب ڪنهن وٽ آهي؟ هن عهد جي سمورين ساعتن کي آڇڻ لئه امن جا اڇا گلاب ڪير پوکيندو؟ بي ڏوهه، بي قصور، راهه ويندڙ معصوم ماڻهن جي حياتين لاء تحفظ ۽ پناهه جا رستا ڪير جوڙيندو؟ هي سوال جي لڳاتار هر حساس دل جو پيڇو ڪندا ٿا رهن. ڇا انهن جو ويساهه جوڳو جواب ڪڏهن ملي سگهندو؟ اي منهنجا پالڻهار، اي منهنجا ٻاجهارا رب! منهنجي هن وطن کي پنهنجي ڪرم ۽ ٻاجهه سان پنهنجي حفظ ۽ پناهه ۾ رک. هي سراپا التجا اکيون، هي سرڪندڙ چهرا، هي ماتم ڪندڙ گهر، هي اجاڙ اڱڻ تنهنجي رحم و ڪرم جا منتظر آهن. جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏيائي مڱان. ريء ٿنڀين، ريء ٿوڻي، تون ڇپر، تون ڇانو، ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀ ڪا.